سب دسو، کیا کیا چیز رکھی ہے؟ جراب ہے بچوں کا، یہ صابن دانیاں، بٹوے، اچھا۔ تسبیحاں، اے سرما، بچے نا ہار، بوٹ، ٹھیک ہے۔ پونیاں، جراب۔ اے جناب بچیاں نا اے رکھی ہے نے، کیا اسی کیا آنے ہو تساں؟ جی جناب عالی مقام، اتھے ہن چوکے وچ موجود ہاں تے اے خان صاحب ہوراں خشک میوے رکھے ہوئے نے، ماشاءاللہ۔ ملتانی حلوہ وی تساں بخوبی تکی سکنے ہو۔ اے جناب کیا کوئی پرائس وغیرہ وچ ہے؟ حلوہ ہے۔ اے کتنا ہوسی اندازاً ویٹ وچ جناب؟ 500۔ اچھا۔ 400۔ مطلب ہے آدھا کلو ہوسی ہے اندازاً۔ تے اے ریوڑی جیڑی ہے سخت ہے یا؟ سخت والا ہے، یہ اچھا والا ہے، لیکن سخت بھی ہے، لیکن اچھا ہے انشاءاللہ۔ اس نا کلو کھوڑ، اے کاغذی کھوڑ ہے نا؟ ہاں، کاغذی ہے۔ ٹھیک ہو گیا۔ تے اے کھجور وغیرہ؟ کیا؟ اے کھجور ہے؟ کھجور یہ والا 1000 کا ہے، دوسرا 900 کا ہے، یہ والا 600، سرخ والا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جناب۔ اور کیا تساں نا رہی گیا جا؟ بس ختم۔ کالے چنے بھی ہیں جناب۔ تے اے گڑ، اے کیڑا ہے جی؟ یہ گڑ جو مونگ پھلی والا اور بادام والا ہے۔ اس نا کیا، 1 کلو کس طرح ہے؟ یہ 800 روپے کا کلو ہے۔ ڈرائی فروٹ۔ السلام علیکم جی، امید کرنا سارے ول ہوسو۔ میں شکر چودھری، تسی میرا فیملی یوٹیوب چینل تکی رہے شکی ولاگ، نال ہی فیس بک پیج ہے اسلام گڑھ ٹی وی۔ تے جناب عالی مقام، اج پھر اسلام گڑھ بازارے نا ٹور ہوسی۔ کل وی انشاءاللہ تساں دسیا ہوا ذرا بازارے نی ذرا رونقاں، خان شوز نی جیڑا کوئی ورائٹی وغیرہ تساں دسی ہے۔ تے نال نال وی جیڑی وی شیئرنگ ہوئی، نال نال تساں دساں۔ پھر نالو نال۔ جی السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ شکر اللہ۔ اور صحت طبیعت کیسی ہے؟ آپ سناؤ، خیر مہر؟ جناب عالی مقام، اتھا چوک بشکار، چوک بشکار کے دکاناں نے اگے ریڑھی وغیرہ لائی ہے انہاں۔ تے حاجی خواجہ محمد؟ محمد۔ اچھا، ماشاءاللہ۔ تے جناب عالی، انہاں اس ریڑھی پر مختلف ورائٹی وچ ہر چیز رکھی ہے نے۔ جناب، تساں خان صاحب دسو، کیا کیا چیز رکھی ہے؟ جراب ہے بچوں کا، یہ صابن دانیاں، بٹوے، اچھا۔ تسبیحاں، اے سرما، بچے نا ہار، بوٹ، ٹھیک ہے۔ پونیاں، جراب۔ اے جناب بچیاں نا اے رکھی ہے نے، کیا اسی کیا آنے ہو تساں؟ یہ گلے بانے والا۔ عموماً کیا آخنے، لیڈیز کیا آنیاں نا؟ لیلدانی؟ ہاں۔ اچھا، اس تو بعد اے جناب اے نکا بچہ ہونا۔ منیاری نا وی سامان تساں اتھوں مناسب، مطلب ہے، قیمت نال تساں چیزاں لبسن۔ اے تو کوئی کناں نیاں پھرکڑیاں جیاں جیڑیاں او کھنے لیاں۔ ہاں، برش، اس تو بعد برش وغیرہ۔ سارا کچھ، سکڑا۔ مطلب ہے، پرفیوماں وی ہے نے، سکڑا وی تساں لبھی جاسی۔ اس تو علاوہ واسکٹ ہے۔ بالکل، بالکل۔ چاڑی۔ اس تو علاوہ جناب عالی، تساں بخوبی تکی سکنے ہو کہ جیڑیاں نا اج کل سردی ہے، جیڑی ہے شروعات ہے، تے نکیاں ہی سردی تو بچانے واسطے اے جیڑیاں نا بڑیاں زبردست ہونیاں، کیونکہ اے کھلیاں نہیں انہاں کولوں، تے بچیاں نے جیڑے کن شن جیڑے پکھے رہنے۔ کیا حال ہے خان صاحب؟ صحیح گل۔ صحیح بانے ہو؟ اچھا، اس تو علاوہ جراباں شراباں وی جناب عالی، لیڈیز جینٹس سب کوئی رکھیاں نے۔ تے انہاں نے ریٹ شیٹ کیا جناب عالی؟ یہ 100 سے، 50 سے سٹارٹ ہوتا ہے، 200، اچھا۔ 250، اس طرح مختلف مختلف۔ اچھا، ماشاءاللہ۔ تے اس تو علاوہ جناب کریماں شریماں وی رکھیاں نے۔ پرانی کچھ کریم جیڑی اچھنی ہونی سی، او جناب ہے وے یا ختم ہوئی گئی ہے؟ تبت جسی آنے ہونے سن، تبت۔ ہاں، او چٹی جی۔ ایک بلو کلر وچ سی چٹی، او ہے۔ بالکل۔ اس تو جناب تساں ریڈی میڈ جیڑیاں چیزاں تکو، انگوٹھیاں وغیرہ جیڑیاں نا لیڈیز نیاں رکھیاں نے، کنگے شنگے جیڑے نا، اے تساں تکو۔ اے پرانی یاد تازہ کرائی اوڑی ہے خان صاحب نے، کیونکہ جیلے پہلے خان جانے ہونے سن، بکسیاں ہی سارا کچھ سامان رکھیا ہونا اس نے۔ کیا حال ہے؟ ہاں۔ تساں وی کچھ عرصہ کیتا نہیں، تساں کتنا عرصہ کیا خان صاحب؟ 14 سال ہو گیا بس۔ 14 سال اتھے ساڑے اسلام گڑھ وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس تو بعد جناب عالی، تساں بخوبی تکی سکنے ہو کہ گلف وغیرہ وی رکھے نے۔ اس نا کیا ریٹ ہے جناب عالی؟ یہ 1000 روپے، 800 تک، تساں ذات واسطے 800 تک ہو جاسی، لیکن اچھا۔ یہ چنگی پکھنے والی کوالٹی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کہنے اپروں واٹر پروف وی ہے نا، کوئی بارش وغیرہ روکی؟ ہاں، نہ، نہ، بے فکر ہو جاؤ۔ ایک تساں میں ہور مشورہ دینا، پتہ کیا جن چیزاں آنے ہو؟ جیڑیاں میں او موٹر سائیکلیں لائیاں نا، او تساں لازمی آنو، کیونکہ او تساں نیاں زیادہ وکسن، تساں لاہور جانے رہنے ہو نا۔ صحیح گل۔ اے تساں چیزاں ضرور ملسن۔ اے میں 350 نیاں چکسواری تو منگوائیاں۔ صحیح۔ انہاں نے اے ہونی ہے بھائی، اگر موبائل وغیرہ جے کوئی آئی گیا نا، دستی ہتھ کڈو، کری گھنو۔ تے او تساں نیاں زیادہ اتھا وکسن، پتہ ہے؟ صحیح ہے۔ یا مزید جناب، جی جناب عالی مقام، اتھا ہن چوکے وچ موجود ہاں تے اے خان صاحب ہوراں خشک میوے رکھے ہوئے نے، ماشاءاللہ۔ ملتانی حلوہ وی تساں بخوبی تکی سکنے ہو۔ اے جناب کیا کوئی پرائس وغیرہ وچ ہے؟ حلوہ ہے۔ اے کتنا ہوسی اندازاً ویٹ وچ جناب؟ 500۔ اچھا۔ 400۔ مطلب ہے آدھا کلو ہوسی ہے اندازاً۔ تے اے ریوڑی جیڑی ہے سخت ہے یا سخت والا ہے، یہ اچھا والا ہے، لیکن سخت بھی ہے، لیکن اچھا ہے انشاءاللہ۔ اس نا کلو نا ریٹ شیٹ؟ اس میں نرم والا ہے، یہ 800 کا کلو ہے، یہ جیڑا ہے نا، یہ 1000 کا ہے ڈبے والا۔ ٹھیک ہو گیا۔ تے اے باداماں شاماں نا کلو نا کیا ریٹ ہے؟ 700 کا بھی ہے اور یہ دوسرا 700 روپیہ پا؟ ہاں۔ کلو؟ ہاں، پا کلو، کلو ہے یہ۔ اچھا، اے تھلے کھوڑ جیڑے، اے مطلب چھلے چھلے نا؟ 600 روپے پا۔ اچھا، چھوارے؟ چھوارا 400 روپے کلو۔ 400 روپے۔ ریوڑی خشک۔ اے جناب، میں تساں ہن پھر دوبارہ کیمرے نی اکھے وچ دسنے آں کہ اے جیڑا ایرانی جیڑا چنا ہے، اس تو بعد سابقی مطلب پیکنگ ہوئی ہے ساری۔ اس تو جناب عالی بادام وغیرہ جیڑے نا، اگے اسی کہنے ہو جناب؟ یہ گڑ والا ریوڑی ہے۔ گڑ والا ریوڑی۔ ٹھیک ہو گیا جناب۔ پہلے وی تساں جناب پستہ مغز، پستے مغز نا کیا ریٹ ہے جناب؟ پستہ 900 روپے پا۔ 900 روپے پا۔ تے اے جیڑا اے اسی کہنے ہو، کاجو کہنے ہو؟ کاجو۔ اس نا کیا ریٹ شیٹ ہے؟ 1000 روپے پا۔ اچھا، 4000 روپیہ کلو۔ ہاں، 3500 روپے کا پودا۔ تے ملوک کھوڑ، اے کاغذی کھوڑ ہے نا؟ ہاں، کاغذی ہے۔ ٹھیک ہو گیا۔ تے کھجور وغیرہ؟ کیا؟ یہ کھجور ہے؟ کھجور یہ والا 1000 کا ہے، دوسرا 900 کا ہے، یہ والا 600، سرخ والا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جناب۔ اور کیا تساں نا رہی گیا جا؟ بس ختم۔ کالے چنے بھی ہیں جناب۔ تے اے گڑ، اے کیڑا ہے جی؟ یہ گڑ جو مونگ پھلی والا اور بادام والا۔ اس نا کیا، 1 کلو کس طرح ہے؟ یہ 800 روپے کا کلو ہے۔ یہ دوسرا 600 کا ہے۔ ٹھیک ہو گیا جناب۔ اور جناب، تساں بخوبی تکی سکنے ہو کہ میں تھوڑا دوروں ماری ہونا کیمرہ۔ ماشاءاللہ۔ ڈرائی فروٹ۔